السلام عليكم ومرحبا بكم معايا في فيديو جديد نتمنى تكونوا بألف خير. Aujourd'hui, je vais vous proposer une nouvelle méthode pour apprendre le français. Je vais vous faire découvrir quelques expressions idiomatiques اللي هي كنسميوها الأمثال en donnant des explications et des exemples si nécessaire. La première expression c'est être tiré à quatre épingles. اللي معنى ديالها être très bien habillé avec un soin méticuleux. أندرجها اللي هي مشيك ولا باللغة العربية في كامل أناقته ou bien élégant. Deuxième expression, prendre son courage à deux mains. المعنى ديالها rassembler ses forces et son courage pour entreprendre ou affronter quelque chose. C'est oser. وباللغة العربية هي استجمع شجاعته. Exemple, avant-hier, j'ai pris mon courage à deux mains et j'ai commencé une nouvelle vidéo. La troisième expression, c'est être à cheval sur quelque chose. Être très exigeant, très strict sur un principe ou une idée. يعني بحال واحد الإنسان كيكون دقيق ومتطلب. يعني il est à cheval sur quelque chose. Donc ما كيتنازلش. La quatrième expression, c'est être dans de beaux draps. وهذه فيها شوية ديال ليغوني. يعني أنا الكلام ديالها العكس ديال المعنى ديالها. المعنى ديالها هو être dans une situation compliquée. Être dans un problème. Dans le pétrin. يعني بالعربية في مأزق أو في ورطة. Donc ça n'a rien à voir avec des beaux draps. هاد l'expression كيعود التاريخ ديالها للقرون الوسطى. والأصل ديال l'expression c'était être dans de beaux draps blancs. إلا كان اللون الأبيض بالنسبة لينا الآن معناه الطهارة ومعناه النقاء، قبل ما كانش عنده نفس المعنى، بالعكس كان المعنى ديالو خايب، لأن اللون الأبيض كانوا كيلبسوه المجرمين وخصوصا الناس اللي كانوا كيرتكبوا جريمة ديال لادولتير اللي بالنسبة ليهم كانت جريمة فريمون غير مقبولة. دونك بالنسبة لواحد في القرون الماضية أنه يقول لك être dans de beaux draps blancs, surtout la couleur blanche, ça veut dire être dans le vrai pétrin. La cinquième expression, c'est péter un câble. Ce qui veut dire devenir fou, s'énerver de manière exagérée, enrager brutalement. J'explique. مثلا يا لالا خملتي الصالون البيج ديالك سيقتي وسقيتي الجردة من بعد طلعتي دوجتي ملي نزلتي لقيتي الوليدات ولا الكتاكيت لعبوا في الجردة ودخلوكم اللعب في الصالون اشنو غديري؟ ايه وي tu vas péter un câble. ولا يا خويا حطيتي الطونوبيل جديدة في الباركينغ ومشيتي خديتي قهوة مع صحابك ملي رجعتي لقيتي واحد رجع مارش اريير وضربها لك ضربة خايبة شنو غادي دير؟ فوالا هي هاديك. ودابا واضحة الفكرة j'espère. Maintenant, revenons à nos moutons. Eh oui, la sixième expression il y a revenons à nos moutons qui signifie revenir au sujet principal de la conversation. صراحة القصة ديالها مستمدة من الكنزيام سيكل من لا كوميدي لا فارس دو متر باتلان. تيلمون زوينة غادي نعاودها لكم. هذا واحد البطل كان سميتو باتلان خدع واحد السيد تاجر اللي سميتو غيوم. ملي وصل وقت الدفع تظاهر هذاك باتلان اللي كان خدع عنده واحد لي دغا تظاهر بانه هو كيحتضر بدا بالهذيان يعني بدا كيقول نابورت كوا اللي خلى التاجر غيوم كيتساءل واش الصفقه اصلا تمات بالفعل ولا لا، يعني واش باع عليه هذاك لو دغا ولا لا، بس كيفي بحال شكو في راسو. اذا خدعوا مره اخرى تم الخداع ديالو تقريبا بنفس الطريقه من واحد الراعي سميتو تيبو اللي سرق ليه لي موطون ديالو الخراف ديالو وقرر انه يرفع القضيتين، يعني القصتين اللي جراو ليه مع السيد الاول اللي بخدم عنده لي دغا وخدعوه من عند الثاني اللي بغى يشري من عنده لي موطون وخداهم ليه سرقهم ليه. من بعد منين رفعوهم عند القاضي
التاجر غيوم بدا كيعاود الحكاية ديال الخراف. شوية ملي شاف هداك السيد اللي خدا ليه لي دغا سرقهم ليه، اللي سرقها ليه حتى هو يبدا كيعاود على هادوك لي دغا. القضية تلف ما بين الحكاية الأولى والحكاية الثانية. ملي بقى مسترسل هو كيعاود ليه على لي دغا، هو يقول ليه revenons à nos moutons، يعني نرجعوا بعدا للحكاية الأولى اللي كنتي كتعاود فيها على لي موطون، عاودها عاد كمل لي على لي دغا. فوالا، بغيف هذه هي القصة ديالها. La septième expression, c'est pour des prunes. Je répète, pour des prunes. Oui, ça veut dire pour rien. وهذا المثل عنده قصة جميلة، نتمنى فريمون أنكم تقلبوا عليها وتشوفوها. وبالنسبة للمثل عندنا حنا باللغة العربية سميتو عاد بخفي حنين، اللي حتى هو عنده قصة جميلة جدا، نتمنى تعرفوا عليها. Huitième expression, c'est être à côté de ses pompes. Ce qui signifie être rêveur, distrait, pensif et ne pas être concentré. كنقولوا لها حنايا ما حاضرش. وكاينه une autre expression كتشبه ليها اللي هي être complètement à côté de la plaque. C'est être totalement hors sujet ou se tromper complètement. اللي معنى ديالها غلط على طول الخط. Notre neuvième expression, c'est prendre un coup de vieux. Ça veut dire vieillir rapidement, brutalement. Exemple, بحال مثلا كتلقى مع شي واحد شي مرة على من بعد مدة ديال عام، كتلقاه عينيه تكمشو، شعرو بيض brutalement، زعما بالزربة، كتقول oh là là, il a pris un coup de vieux. La dixième expression, c'est quand les poules auront des dents. يعني ملي الدجاج يوليو عنده سنان ما يبقاش عنده لو بك، اللي معناها jamais. Quand les poules auront des dents, donc les poules n'auront jamais de dents. Donc ça veut dire jamais. C'est quand tu veux dire à quelqu'un jamais, tu lui dis ok, je ferai ça, mais quand les poules auront des dents. La 11e expression, هادي زوينة، c'est avoir la main verte. C'est être doué pour le jardinage et pour faire pousser les plantes. Donc c'est facile. La 13e expression, c'est voir midi à sa porte. قبل ما نشرحها لكم نحاول نعاود لكم نبدا على ليستوار ديالها. يعني في القديم قبل من الاختراع ديال الساعه اللي كنعرفوا دابا، في البوادي كانت القراءه ديال الوقت على الساعه الشمسيه، ولان الساعه الشمسيه ما كانش كتكون فيها الدقيقه وما كانتش دقيقه، حتى الحساب ديالها ما كانش دقيق، فان الساعه يعني التوقيت كانت مساله نسبيه، وكان كل واحد كيحط الساعه الشمسيه قدام باب دارو، وملي كتكون وكتعتمد على الشمس، ملي كتكون الشمس في الوسط الوغ كل واحد كيشوف ميدي مختلفه على الاخر. يعني ميم جارو يقدر واحد يشوف ميدي، الاخر يلقى بقى ليها 10 دقائق، الاخر يمكن حتى ل4 ساعه. دونك كل واحد كان كيشوف ميدي قدام باب دارو. C'est pour ça que j'ai cette expression voir midi à sa porte, ce qui signifie voir les choses selon son point de vue. وختامه مسك. La dernière expression, c'est voir la vie en rose. اللي معناها être optimiste, joyeux, heureux, positif. نقدروا نقولوا لها باللغة العربية متفائل. Et oui, la vie en rose, comme disait la chanson d'Edith Piaf. ولا la chanson اللي غادي نهدي لكم دابا ولا غنختم بها ان شاء الله. ونتمنى لكم حياة سعيدة، وما تنساوش ديروا الكمامة وعقموا يديكم، حذوا راسكم وحافظوا على صحتكم وصحة حبابكم. إلى اللقاء في فيديو قادم، دمتم في رعاية الله.